ما عدنا غيرك وانت تعرف بينا، كم غالي لاجلك كم عزيز انطينا. انت هوانا ما نعيش بدونه ننطيك. لماذا نجح حكيم شاكر وفشل ريكارد؟ هذا ما طلبه مني مصطفى الأغا. أردت جوابا مختصرا فلم أجد أفضل رد وتأكيد. هذه هي الحقيقة في بلادنا العربية والتي لا يعرفها الملايين. جرحك جرح عميق وانت مو نظر. شو تريد منا حتى نسوي لك؟ كل شيء لا تسوي، بس فوز اليوم. خلينا نرجع بلدنا مثل ما كان، نوقف حتى نبوسه في النجمية. اذا انت حليم اليوم توفيني حتى انا اوفي بلدي. الله يساعد قلبك، الله يعينك، السنة كنت راسك عالي. انا عراقي وحبي لك ظل باقي، من الولادة للممات ببالي. سلام من أصير، صدى الملعب. مو تريد توفي بلدك؟ ارفع رايته عالي. نحبك اكثر، الله اكبر. هذه الصور تعرض لأول مرة ها كابتن؟ فاجأتني بيها أبو كرم.